پێنجەمین پێشانگەها پەرتووکان لە دهووکێ بنیشاندانا 10,000 ناو و نیشانên پەرتووکان بڕێڤە چوو. لێژبووک و زێدەتر پەرتووک بهێنە نیشاندان و پەرتووکخانە و جihên firotina پەرتووکان bihêne daxwazkirin rêgiriya diravî li hember hebûye. بله براستی نایت اوه شرطن کو کریزا دارای انقیرانا یا دارای کارتیکونا خواه باید سلمه و اگر وصانه با احتمال امد داخوازش گلک دستگاه دیجی کرد با در وی پارزگاه دو که ابرکه بشدار بن بس بگمان اب داخوازه پیدوی یعنی دابین کرنا یا هاریکاریه که بوانا و هاریکاریه جیش بر کریزا دارای احتمال ابرکه بومن دست نادن Rewşa siyasî û abûriya nihaya Herêma Kurdistanê bandora xwe reng vedabû li ser evê pêşangehê. Bi awayekî ku daxwaziyeka berçav li ser pertûkên siyasî hebû. ظروفي ما فيغا في هوسات خازي چونكو يعني هندي تبين امي ظروفك دجين فيغا في شر فيغا في سياسات يعني بتر همي مالان ده همي اردان ده يعني جبر هندي اس وهزرت كم كو خلكي حسب كان سر تاريخ سياساتي حزبايا بابيريت ما همي سياسات الدول يعني دولي ايدي كان معلومات ورجرن نها بارا پتری آوان اوند کسی خونده وان دابش بینه سر دو بشان بشک چی سیاست خیلی وین که اگر چه سیاست دولتی بشی دیجی دابش باید سر که وید خود سیاست دیر پیخن پێشانگەها پەرتووکان li dihûkê bû demê 6 rûjan dêya berdewam bît û 25 pêşangehên pertûkan û cihên firotina pertûkan li ser astê Herêma Kurdistanê û Rûşavayê Kurdistanê dibeşdarin. Berdewamiya du salên krîza darayî pertûk jî bêbehr nekirin ji kartêkirinên xwe. Pêşangehên pertûkan jî rewşa mîna cara nemaye û holên wan jî weke caran pir nabin ji xandevanan. Dilşad Hîm û NRT Duhok.